زحفتنا تريقوا زلكم سبنناتو كجبرالو ويلاتكم أسي جبعتي بطعمي يزفتوا قال زوادو بيخا مالتي قربا يا بطعمي كي ترحقن كلها ناينا فتينيا في اللي كيسمعي لنا ناس إلا قديفنا يوم مالتي مكامبر صبقتي أبصر فليت ملك بهار تجريني أسعدس بلنا مالتي أبزي جوديو جود بلا جود ناي تيك توك سمعها يودا رئيها يودا تيك توك كم دورهو داج أجحز حدر زولو مستنكريو حدق أشيهم كاب سعود عرب نزنبرت حانتو قوالن استيت حفتنا زاقوالي للتماريام لتسنبت النوالو زرف أبلوما تقول كأت نقرن بعلا قودي موت إزولو حدق أشي لعل حدا مليون جنزب أتالي لوما أبزي أخا كم يو زبنيا قرم بيتس ما ينعب بيلو نحنا دحر كوينا مالتنا منتاي نسلامنا يا سبيخنا بزعبا سلام وقعنا نحنا ندحر قديفومنا مالتي وقدمتني كونو دهره إلو مصحف تومنا يقدمسي ندحر يوم زخونو تاودي ندحر قديفومنا تومنا يدحر كأن قدمت كوينو أول سعيد نستالين نهايل ددبيتن كقابزوم يلو ستالين نتقرأ بسقما سقابلهم زمكتن فوق غازيتنياي مس أول سعيد أبزميت خاميت يرساما معبلون فتسيم بصرو ولا خسادين خرامبر نسيف امبر بس تقراوي مويت خسر حديا هاي معبل أقول تقراي تقرني أقول محرة أقول إثيوبيا بحفشو كوينة خسرح فقادنيا أيكونكو سلت أنا خا ملس زي باللحتو وفي سوق يقولنا زبولو سبات أقربوا مالتي خمزي أجيرو بخم فرم حجو تطابلوا مالو أموتا قدام زي أخن صمو أخن بحدل لأينا سلسة زارو إلو يوم لعن مونتاي مرتعنا حسيخات سألينكا قلقن no way نمعلها لعل خدمت إلقا خيدا حاسم أبزا قداي زي أبت ملكتون محر كابتين إريتريان نايب علوم مالتيو أخي باخن قبرينا نهب أقن زخونا ناي تقرأ باندي راح زحادة سبن تموتيو إلون فقرا قتيمو حجاب أمريكا أخي بالو ترديخان أبيوز ولدو ناي تقرأ باندي راح يزون تعاو فقرا انتايو ملسخة تايمو اللي سملو سلام تعنها باللي كما ياللخم كما يتغنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكت سوان دحنا دغنيكم أنا بوغني إكزيابير مسجن سلام عليكم نسخاتكمون كم زخماي كم تلو بعل ملوء تسفائي نملوء صعبتي هيمانوت أسلمنا تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم እንኳን ኢድ አልፈጥር በዓል በሰላም አብጽሐኩም ኢድ ሙባረክ ናምና ኢሎም ማዕንቲ ቪዲዮ ክሰግር እንተለኩ ብጣዕሚ ደስ ዝብሉ ንዓኻትኩምን ዘስሕቁ ንዓይውን ብተመሳሳሊ ክምስ ዘብሉ ብደንቢ ክምስ እንዳበልኩ ድማ ክዛረብ ዝገብሩ ቪዲዮታት ኣለዉ ናብኣቶም የሒዘኩም ክሰግር ርእይቶ ዝሃብኩም ሰባት ኣለኹም እስኪ ዝተወሰነ ርእይቶ ከንብብ እሺ አንታ ትግራዋይ ናይ ትግራይ ካዘይ ትዛረብ ብዛዕባ ኤርትራዋ ኣለዋ ፕሊስ ትግራዋይ ግደፍ محاري تغليو تا فيديو ندحر دا تخاتاتل كيا زحوي محار حوي محور تا فيديو تخاتاتل لامو صنيح خوق على تا قداي زيا نايب حق يزارب زلو نغشا تسفاي بنادا كيتسكر مالت كيكون دا اشدن يا نغشا تسفاي حفتي كومو كو يترديني زي مالت سلاز تردني مالت بقداماي سي كيتسكر تبايل سلاز تصحفلي بمستقل مسيلك زي طعما غلا زولكو فليط اند عليمبر افتا فيديو كو تتمليس كريخيا وداسي كنتو وداسي كنتو زبحال نغرسي حليف وي الي اغليص يزلو وداسي كنتو مالت تاي مالت ديو بقى سب يزيكو بقى خنفع ويك قبز قلقل يبلكا جن نسبسي مودعتو تير أخايتنا أدو يلو سيراك زبها للسبعي مخمع يا مالتي قرم عندي نقصة ويلكم عندي لايك جيرك اللي لخبالتي بتعمي إذا مسجن حبتي أباي قوم التجرايسي ني إرترا كعقوب صح قندا فيلني أمي تمسأ نسخاي تمسأ أخون أو أنت تقوي خان بريها أبوي يزبهال ولادي مالتن أبوي مالتن تعرف لا لايو أبو مالت أبا مالت أبو مالتيو أبو مالت أبوتات مالتيو ولادي خا ولد زبل ولادي يبال إيش دحان فازر تبلنا أوكي فازر دي لخوينا أيتردن أستير تخله good job أستير شا حفتي يغني لي السخاس تاي ملكتك كان إرترا نايت جراي كازي تكبر وما العجامة تسفاي زكارياس حبيت تشومكم كتصبقوا معت تتزاربوا تايز بهالجن كفر معت جاءنا خكنا خو مسكف ولا تعرفكم نس أنا سكف يعزن إيشي بركاتيس لايك ناتكا سويت سخونة نجاري مالتي ماتش لاف أمو كبراتن فتواتن إذا فيديو خمس رأخهم مانديا فيليب زبالة ملكو عندها تقريبا نعخاتكم سابسكرايب لايك كومنت شير نختقورون عدلته فيديو زي مالت هناس أي زخونة رئيتهم أفتهم فيديوهات ندحر دا أقديفكم سي نعيون نعخاتكمون بتعمل دس بزبالة ملكو يخوون زبلي نعمنا لهم عن فيديو نخيط كنريو Welcome to Shidden Reacts 1 ريم هايلاي بحال
ኣብ ዞባ ደቡብ ኮይነ ኣብ ከተማ ዓዳሕ ተወሊደ ዓግደ ኣጋጣሚ ድማ ፅቡቅ ዕድል ኮይኑ ኣብ ሞያዊ ስልጠና ረኺበ ኣብ ተሪት ነጥፍ ኣለኹ ምዞባ ደቡብ ብምዃኑ እውን ኣብ ዝተፈላለዩ ሃገራዊ ፅምብላትን በዓላትን ይነጥፍ ኣለኹ ኣብ ዝተፈላለዩ ክሊባት እውን ይነጥፍ ከም ስተሪን ዘለኹም ማለት እዩ ከም ብሄራትና 9 ዓይነት ቅዲ ሳዕስዒት ዝኽእል ወላ እንተኾነ ቀንዲ ከም ቅዲ ሳዕስዒት ዝጥቀመሉ ኣነ ግን ትግርኛ እዩ ይብን ባህለይ ስለዝኾነ ኣብ መላእ ዓለም ዘሎ ቅዲ ሳዕስዒት ትግርኛ ባህለይ ስለዝኾነ ኣብ ባህልኻ ክትርፍትወት ስለዘለኒ ምስ ጉጅለ ባህል ዞባ ደቡብ ኮይነ ምስኦም ኮይነ ብሄረ ትግርኛ ክስዕስዕ ደስ ብለኒ ማለት እዩ ርግፀኛ እዛ ቪድዮ ቤስት ሁክኣፕ ክሳብ መወዳእታ ቤስት ኢንትሮ ዝሓዝኩላ ቪድዮ እዚኣ ባይዞይ ቤስት ሁክ ነይሩ ናይዛ ቪድዮ ኩሉ ሰብ ነዛ ቆልዓ እዚኣ ዘይፈቱ ሰብ ኣሎ የለን መን ጥራሕ ዘይፈትዋ ነዚኣ ማለት እዩ ምናልባት ፀላኢ ሕማቕ ነገር ተኮይኑ እምበር ወይ ከዓ ፈታዊ ሕማቕ ነገር ተኮይኑ እምበር ነዚኣ ዳ ዋጅብ ብዕት ያ ኣኺ እሞኸ እዎ كده ولا ملكع حدا غزي يشودك اي مالتي وحقهم دم تمسحاتهم برنحنا يتسحاتنا انكساب حجي نيفر نوري اب قدم قشي تخلص تباله نرسعات تاخوينكم ገንዘብ ሓደ ቀሺ ልዕሊ 1 ሚሊዮን ገንዘብ አታሊሎማ ዛጓለይ ናበሉ መስቀልና ሳለሙ ንቱርኪ ክሰደክ እየ ናበሉ ንታክሲ 10 ቀሺ ክሳብ ትስእን ገይሮም وين على مودع طارق خلك اتصل قرت 70 يلني ها لبروسس كاوزي لتركوش ديش دميتش حبلني مش تقالش ديش مساعش انت قالي نسخون جيجنيا اخ بتعامي ቶም ቀሽስ እንታይ ኣይትነገሮም ንቱርክ ንሶም እስከመይ ገረም ጉዳይ ዘፈጽሙ ኢየሩሳሌም እንኳ ተዝብሉስ ምስ ሃይማኖት ተሓይዞም ሸዊዶም ንመበልኪ ዑደት ንቱርክ ኢሎም ሕጅስ ቀሽስ ንቱርክ ኢሎም ኸስ ናብ ኤሊፍ ዲዮም ክልኡኹ ናብ እንታይ ንኽትገብሪኦም ናብ ቱርክ ቀሽ ዝልኡኹ ሕጅስ እስኪ ኢማጂን ግበር ብስሩ ንስኺ ሓደ ግዜ ብጣዕሚ ክንትሕዝና ንኸምዚ ደቂ ኣንስትዮ ብፍላይ ኣብ ስዑድ ዓረብ ተቐመጠ ኣሕዋትና ዝኾነ ሰብ ዝፈትወነሉ እንድዩ ኣይ ብጣዕሚ እንደ ዝፈትዎ ብጣዕሚ ስለ ዘፍቅሮ እኮ እየ ከምዚ ገይረ ሂበዮ ቅርሺ ክትብላን ክትዛረባን ብዙሕ ግዜ እዩ ኩሉ ግዜ ዝስማዕ እሞ ብተደጋጋሚ መጠንቀቕታ እናተዋሃበክን ካብ ብዙሓት ኣሕዋት ሕጂ እውን ብተደጋጋሚ ተሰሓታ ንስኻትክን ይኽን ንምንታይ ኢኹም ዝኸውን እናትሕቶ ከምዚ ዓይነት ነገር ፈጺምክን ኣይትግበራ ስሕተት እዩ ብጣዕሚ ንስኻትክን ዝርሃፅክናሉ ዝድኸምክናሉ እዩ እንተልኢክን ቤተሰብ እንተልኡ ሃብኦ ቤተሰብ ዘይብልክን ድሕር ደኣ ኮይኑ ሎሚ ቤተሰብ ባንኪ እዩ ካብ ባንኪ ዝበልፅ የለን ኣቕምጦ ዘይክወልደልክን ኢንቨስት ዘይግበር ይኽእል እዩ ግን ከ ንስኻትክን ኣብ መወዳእታ ዕድሜኽን ሰሪሕኽን ጉልበትክን ወዲእኽን ንዓዲ ክትመፃ ተለኽን ቤተሰብክን ገንዘብክን ሒዞም መፅንሑ ደይመስለክን ከምኡ ዝበሃል ነገር የለን በላሊዖም ንሳቶም ተመስገን እኳ ይብሉን ባት ሓደ ወገን ዳጓለይ ስኳ ጌራትለይ ዝብል ዝምርቑን ክህሉ ይኽእል ዳርጋ መብዛሕትኦም ግን ኣይምርቑን ስለዚ ከምዚ ነገር ይትረፍክን ክቡራትን ፍትዋትን ኣሓት ደጊምና ክንነገረክን ኢና እዞም ቀሺ ግን ዝበልዎ ጉድ እዩ ጉዳም ዝኾኑ ቀሺ ኢና ኢልና ንሕናግዚኦ መሃረነ ክርስቶስ ዘብል ሾው ሕጂ እኮ እዩ እሺ ይብሎ በቃ ኣብ ክንደይ መዓልቲ ይሰዱ ርካሽ ኣሎ ካሊእ ይቕንስ ግንስ ኣብ ክንደይ መዓልቲ የምልሰዱ ኢለዮ ኣብ ክልተ ሰውመን ይብለኒ እሺ ላ ዞም ቀሺ መስንደ ዞም ቀሺ ሞፅም ተሸፋፊኖም የሚሮም ጋብ ድራሪቦም ዛጓለይ ኢሎም ናቤት ማልኽ ኢሎም ኣነለ ድንኒ ኢለ ተሳሊመ እዮም እርኮም ዛ መስቀሎም ትርኮም ለሳይም ኸዮም ሰላም ኢልሃም ዘለ ስልም ኢለዮም ካብኡቲ ናይ ዛ መስቀል ሳሊመ ቢሎም ታራኽ ኢሎም ጥብጥብ ኣቢሎም ኢለይ ድሕሪኡ በቃ ለዛጓለይ ክልተ ሰውመን ትኸድለኽ ኢሎም ንቱርኪ ኣብ ክልተ ሰውመን እዚ ኩሉ ትውድእ የለኽ ኢሎም እሺ ኢለ بدحري تدولكو سلكم عصيم قوي مسقل حيزوم ناي مدانينا ኢየሱስ ክርስቶስ መስቀል ክርስቲያን መንነትና መስቀል ተሸክሞም ሰይ ኮም ዘይ ይገውርኒ ለማ ከሐዝን حر ነገር ኩሉ ህይወት ኪያ ወይ ተተናገርኪ ወይ ተውጽሕ ያዛ ነገር ዚኣ 10,000 ከፊልና አخم ጥፋ ያይሎም አላይ ማሐመድ ያ ተደውሊ ህይወት ነገር ለማኒ بس ما يبليو بس مين لا حبليو كله يبليزي كله يبلكايو تدنجيسكا هو حجي اب افتر ساعات كوينكم وي مشيت تكاتاتلو زنوركم صباح بعل غلا صبي زنوركم اسلام حواتيون رؤس اود امتم يخونلكم رغصني بسم الله اعوذ بالله لكم بتعمي زدنجص كبيديو 1 مليون وسلسله بيلم قش مسيلو ما يمصون مالت ايكونن قش اشاوش تخوينمون كلهم طيعاتيهم مالت ايكونن زعجنت هايمانوت نمصراف زي كونه كمزي زغبرو سبات
ናይ ግድን ቀሽ ኮኑ ይኽእሉ ዘይኮኑ ጥምጣም ስለ ዘለዎ መስቀል ስለ ዝሓዙ ብምልኦም ተሸዊዳት ክውን ትኽእል እያ ከምዚ ዓይነት ስራሕ ምጭርባር እንድዩ ኣይተሸወዱ እምበር ኣይተሸወዱ ከይንብል ንሳቶም ኮነ ኢሎም እዮም ዝገብርዎ ቶም ዝገብሩ ዘለዉ ሰባት ማለት እየ ግርም ኮሸምሸም ሻዕብያን ሕወሓትን ከምዚኣት መሰል ዘላ ኮሸምሸም ተጀሚሩ ኣሎ ኮሸምሸም ቀብጠርጠር ሓድሽ ዜና ክነግረኩም ምስ ስታሊን ገብረ ስላሴ ክንሰርሕ ኢና ወረነ ኣስመራ ክዕድሞ መደብ ኣለኒ ስታሊን ንትግራይ ኣብ ጸገማ ስጋብሎም ዝመከተ ንፉዕ ጋዜጠኛ እዩ ዘለና ፍልልይ ዝኾነ ይኹን በዓል ውዕለት ትግራይ ሃይለ ደደቢቱን እትገለገለ ዝተጋነነ ብልዕሊ ኤርትራ ዘለዎ መረዳእታ ገዲፍካ ኣብ ልዕሊ ሃገሩ ዘለዎ መትከል ዝጽላእ ኣይኮነን ኣነ ነጊረኩም መትከል የደነቀ እንተ ዋሓደ ሃይለ ጥራዩ ትግራይ ትዕወት ትብል ጭርሖ ዝጥቀመላ ዘሎ ተጋሩ ኹኑ ኣምሓራ እዚ ናይ ቆልዑ ዘረባ ንሓደ ሕድና ምትፍናንን ሓዲግና ብሓደ ኮይንና ንምክተሉ ጋጣመ ተፈጢሩ ኣሎ ኣብ ቃልሲ ነርና ነና ሃገርና ክንድግፍ ድማ ከም ኩሉ ተቃላሳይ ንበኣስ ንጸራረፍ ነርና ንኸውን ጉዳይ ሃገርና ኣንፈት ቀይሩ ናይ ሓባር ጸላእ እንተመጺና ድማ ጉዳያትና ወንዚፍና መርገጺታትና ጸጊና ራዳራትና ጠዊና ሓቢርና ንቃለስ ፖለቲካ ብኸመይ ዝኸይድ ንሕና ቆልዑ ይኮናን ንዓና መሳኹት ቴሌቪዥን ህዝብና ክነቀራርብ ሓላፍነት ኣለና ወል ብድሕሪት መወልት እንተዘይብልና ማለት እዩ ግርም እዩ ነገረ መንገዱ ምስ መጠንቀቕታን መልእኽቲ ሓዘል ዘረባኒ ንሕና ቆልዑ ይኮናን ምናልባት ብድሕሬና መወልት ዘይብልና እንድሕር ደኣ ኮይኑ ማለት እየ ቆልዑ ይኮናን ኢሉ ማለት ኣወል ስዒድ ዝሓለፈ 3 ዓመት 4 ዓመት ታይ ነይሩ ቆልዑ ይኮናን ቆልዓ ይነበረን ሕጂ ጎቢዙ ደጊሜ ኣኽለና ዋለብ 18 ዓመት ሓሊፍናዮ ኢሉስ በቃ ተረዲእዎ ኣብዚ ሕጂ ወፂሑ ይቐኒየላ እንኳዕ ተረድእካ ጽቡቕ እዩ ተሓሳብ እዚ ከዓ ንሕና እንታይ ንብል ማለት እዩ ከምዚ ኪዱ ኣይትኺዱ ከምዚ ኮይ ዝገብር ነይር ገለገለ ኣይንብልን ኢና ዊሊስን ዊዶን ጀጅ በቃ ንሰምዕ ማይ ንፈርድን ታ ሓንቲ ነገር ግርም ዝበለትን ነገር ግን ውፉይ ክንደየናይ ዝኣክል ነገራት ብኣግባቡ ዝጥምት ዓይነት ሰብ ምዃኑ ብኸመይ ከየቕምጦም ቶም ጉዳያት ሕጂ ሰሓቕና መፀን ገለ ክሰምዓ ፀኒሐ ነታ ቪድዮ ነይረ ንቐደም ክግልበጡና እዮም ታቦታና ክሕድጉና እዮም በቃ ብስሩ ምንም ሕፍረት ዝበሃል ነገር የለም ኮፍ ክብሉ እዮም እስኪ በቃ ቦሉ እስኪ ዓደሞሞ ኣብ ዝገማግን ባሕሪ ንእሽትለይ ንስኻውን ተሰባበኹልና ዋ ንገሮም ዓዶም በቃ ቤስት ዝኾነት መልእኽቲ እያ ኩላትኩም ከዓ ክትነቕሑ ኩላህና ብፍላይ ኤርትራውያን ኣሕዋትን ኤርትራውያን ተጋሩ ኣምሓሩ ኣብዚ እዋን እዚ መፂና ዘሎ ሓደጋ ቀሊል ጌርኩም ኣይትርኣይዎ ኦሮሞማ ዝብላ ተሓሳስባ እዩ ኦሮሞማ ዝበሃል መንግስቲ ቀርኒ ኣፍሪቃ ክቆፃፀር ኢሎም እዮም ዝሓልሙ ዘለዉ እዚ ፕሮፌሰራት እውን ተዛረብሉ ፕሮፌሰራት ዝተዋስእዎ ታሪክ እየ ዝነግረኩም ዘሎ ምስ ኣወል ስዒድ ኣብዚ 100 እየ ዝሰማማ ኣወል ስዒድ ቀዲሞ እውን ዝብሎ ዝነበርኩ ዘረባይ ስለዚ ብፍላይ ፖለቲካውያን ኩኑ ተራ ሕብረተሰብ ኩኑ ኤርትራውያን ኣንጻር ኣምሓራይን ትግራዋይን ዝኸይድ ፖለቲካ ኣይድልየናን ሕጂ ኣፅቡብዎ ኩሉ ግዜ ተደፊንካ ኣይንበርን እዩ እቶም ትፀቡ ዘለኹም ግፍሕ ኢልኩም ረኣይዎ ኣስፊሕኩም ረኣይዎ ኣብዚ እዋን እዚ ጠላት ይኮናን ከነብዝሕ ዘለና ሓደ ፀላይና ከነቐምጥ ዘለና ኣብቲ ኢትዮጵያ ዝበሃል ቦታ እቲ ሓደ ፀላኢ ከዓ ኣተኪርና ምስቶም ንዓና ዝመስሉ ሰሜን ዝርከቡ ሕብረተሰብ ኮይና ክንምክት ሓላፍነት ኣለና እንተኽኢልና ነምሓራይ ንትግራዋይ ነቀራርቦም ፖለቲካ ረብሓ እዩ ገርም ሓራይ እንኳዕ ዝሰርሐናዮ ንሕና ማለት እዩ ሰላም ጽቡቕ እዩ ፍቕሪ ጽቡቕ እዩ ምትሕልላይ ጽቡቕ እዩ ክልተ ኣብ ዝምድናታት ግርም እዮም ከም ህዝቢ ነጊድና ክንበልዕ ሰሪሕና ክንበልዕ ዝኽፈቱ ዕድላት እውን ክህልው እዮም እሞ ንቀራረብ ተዘይተቀራሪብና እዩ ዝኸፍአና እምበር ተተቀራሪብናስ ናይቲ ሓደ ፀገምቲ ሓደ ኣጆኻ እንዳተባሃለ ዘይሓልፍ ክረምትን ለይትን የለን ኢልና ሰሪሕና ብወገነይ 3 ዓመት ምልኢት ከምዚ ኣብዚ ቦታ እዚ ማለት እዩ ዋላ ሓንቲ ረብሓ ዘለዎ ዘይመስል ለውጥ ዘለዎ ዘይመስል ዘረባ እንዳተዛረብኩ ፀኒሕሉ ነይረት ጉዳይ ሕጂ ግርም እዩ ኣፋፍኖት ኣሎ ተናይ ሰላም ተናይ ፍቕሪ ተናይ ሓድነት ዝማረ ጽቡቕ እዩ ግን ኣነ እውን ተኾነ እንታይ ዝብል ኣብዚ ጥንቃቐ ብጣዕሚ ኢምፖርታንት ዝኾነ ነገር ነቲ ሓደ ዓርከይ ኢልካ ዓሪኽካ ነቲ ሓደኸ መሊስካ እንዳጓነኻ እዚ ታኣይ ነይሩ ትዘረባ ምስቲ ትበኣስ ነርካ ናብዚ ተፋቂርካ ዳሕራይ መሊስካ እንደገና ምስቲ ክትጻላእ ማለት ሕውነት ከምኡ ዶ ኮይና ሕውነት ከምኡ ኣይኮነትን ሕውነት ደሊኻ ተምጾ ነገር ጥራሕ እውን ክኸውን የብሉ ፍቕሪ ሰላም ካብ ውሽጥኻ ምድላይ ንግዚያዊ ረብሓ ንግዚያዊ ጥቕምታት ኢልካ ተምጾም ፍቕሪ ያው ርኢና እዮም ኢና ዕንወት እዮም ወይ ድማ ዓድና ስለዚ ዘላቒ ምእንታን ክኸውን ህዝቢ ምስ ህዝቢ ምምኻር ህዝቢ ንህዝቢ ምውጋዕ ብድሕሪኡ
ዲስከስ ምግባር እዚኦም ጽቡቃት ሓሳባትኩም ሒዝኩም መጽኢኹም ፈትየልኩም እየ ኣነ ብወገነይ ዋ ደስ ይብለና ንሕና ንፈትዎም ደስ ይብለና ጽቡቕ እንኳዕ ድሓን መጻኹም እሞ ሓደ ግዜ እንታይ ዝባሃል እምቢ ዝብል ሰብካ ኣለኩም ማዕበል ኣለኩም ኣብዚኣ ናይ ማዕበል ጉዳይ ድማ እንተሪኢኹማ ብግልባጣ እያ ማዕበል እንታይ ማለት እዩ ኣንጻር እቲ ሰላማዊ መንገዲ እዩ ኩሉ ግዜ ማዕበልን ሶሎ ሚድያ ርግፀኛ እንዲ ሕጂ ኣርእዎ ማዕበል ላው ዝይወፅ ንወያነ ነብሎ ኣብ ጎና ኣብ ኮይና ሰሪሕና ተደሚርና ኢልና ወያነ ምስ ጠለመት እንደገና ናብ ምስ ወያነ ኮይና ካነ ኣብ ምስ ጠለመ እንደገና ካልኦት መጽዩ ኣነ እዚ ጠቕላላ ኣብ ጎን ትግራይ ኮይነ ክሰርሕ ፍቃደኛ ኣይኮንኩን ኣብ ጎን ሃገረይ ኮይነ ክሰርሕ ዝደሊ እምበር ኣብ ጎን ትግራይ ትግርኛ ኣብ ጎን መሓራ ኣብ ጎን ኢትዮጵያ ብሓፈሹ ኮይነ ክሰርሕ ፍቃደኛ ኣይኮንኩን ኣነ ኤርትራዊ እዚያ ደኣምና ኣነ ቆልዒ ኮና ዳራራትና ገለመለ ኣይቅበሉን ኣነ ክሰርሑ ተሪለኩም ሽፋ ግበረልኩም ጽባሕ ንጎኻ ሃየ ክስተት ሸበሸብ ኦሮሞ መሰበላ ሸበሸብ ህዝበይ ክርህዎ ዝደሊ ህዝበይ ክርህዎ እምበር እንዳተባራረዩ ከም ሻርኔላ ከላሽን ይኮንኩ ህዝበይ ክርህዎ እምበር ከም ሕልበት ስኢሎም እንዳተባራረዩ ክጸፍዕኑ ዋጋ የብሉን ክላሽ እዮም መወዳእታ ከም ሻርኔላ ከታ ይኽግብር ኣስታዊስካዮ ሕልበት ደይሕሸካ ንምልሻውን ዘይምልሻውን دحان كم شارنيلا أما ودأتاي تبالا شيء يترف نابتين يبلن إيه نهزب السرح ما نهزب خام سرح تعملت بين خادك إيشكا سرح على اللي في زمريت زي نبين خاتم السلام على اللي أنت دونك أروجن كسبق أتا معبل هاي نمنتاي مخانو مالتي معبل كري أخو لخ بقى سوي لي إزحزن نهزب السرح لهم يلنا ونهزب غير أسرح لهم هاي تسرح لنا نجن هاي مالتي ترجمين إلا بزخانة صبو قرم أتسأل أنا في تقصيل زول الفيديو هذا ህዝበይ ክርህዎ የዘለ ሻማ ኢልና ጽርግያታትና ንህነጽ ሻማ ኢልና ኤሌክትሪክ ነብሎ ሻማ ኢልና ዝዓነው ቤት ትምህርቲ ተሃልዩ ንጸጉኖ ሻማ ኢልና ሆስፒታላትና ንህነጽ ሻማ ኢልና ቁጠባና ንዕቢ ኣብ ክንዲ ንበሃል ሎሞ ኣክስቶ ጀሚርሎ መስክሶ ኮይና ንህሮሞ አይ አምኖ ፍተዋ ጽልዋ this is me እሺ በቃ ፍተዋ ጽልዋ ይልናል ፈቴናልካ ጸሊናልካ መልስ እዚ የብል ሓቶ ሰልጠነ ርጉም ምን የባሪርዎም ነዘም ሰባት በይኑ ሰግይዎም ዝብል መግለጽ ያቀርባ ግዜ አውጽዮም ነርኩ ኣብዛ ሓለፈ ባይቶ ይቆጻጽሩ ኣይነበረን ማለት ድን ሕዳኒ በይኑ ንሱ አውጽዮም እስከንዚ አንታይ መልሶም ትብላ ኣብቲ ዘውጽሖም መግለጽስ ናይ አሜሪካ ናይ እንግሊዝ ሲ በይኑ ከም ዝሰግጎም ዝወጽት መግለጽ ባይቶ ዝቆጻጽሩ ኣይነበረን ዲዩ እስኪ ብዛዕባ አንታይ ትብል بايتو نيرن ديو كن انتاي مسلكا تفتاي ابزحتو زيا انتاي ملسي بحد صارك ملسلكا نحنا يكونن ساتوم توم اب سمين امريكا زنبورن وتم اب انجليز زنبورن من كم سبقوم تزاربهم حصار ملس زيا فتاو كل الكيبنا مالتي انتاي تزاريهم وفي سو يقولنا له كما يقولوا في بايتو كاين نبرن كما يقولوا سو بينو يغبطن بايتو خصو دمزول I don't know بايتو نبركم انا زي تحتهم ولا أبايت مركز كم أبالس زي تحتهم لكم مالته كم يجروا بيني سوقو بايتوس يلون ديهم زي تقولوا مالته كم أبالس نعوز زي أنا مسحاي مثله تفتاو زي أسي صار حتى قربة وسحاي ولا بايته أو أتم من كاس نعوز زي تحتهم ستريت أويكم مثل كامتهم معكم حتىكم أنا ساتم كم زجل نو حد نسوا مسرت لكم بمجلسوا سيكم مالتي بزي مرتع وسيت مرتع مالتي سلست زاروا بخم إله ولا علم ما مرتع له تا ملس خلتي بس لأنكو تفتاي ملسي كونت زي أنا مالته شيء ساعتهم لو ما يكاس قاع مجلس أكلهم أوصيهم بينو خم زوجي لكم مجلس أنت أوصيهم شو تخلوكم مالو إيفيدنس كلوكم مالو سبب حصل مو ولا خلوك لو أنتم ناعد إنجليزي ناي أمريكا سلامهم كونوا خلنا عبنت أنت مرتع لكم قلنا ساعتكم شو تخلوكم مالو بيجبت مسيرتهم سنة مجلس توصل خمبروا مسعي كم منكس أسمع لته ساعتهم كم مثل زبالوسي نسون تحريتوا سجاب كونفورم دي قبل لكم وجبت سجع ترى بمجلس توصل خلوهم عايزين بلاك ميل كون بكر حمام مرسي الله نحلفها نقدفها وسيل كاتسلم اب جرمن وفي سيروم اب هولندا وفي سيروم هجسي سيل كانت منسي مسفوفي مقጫይ كباسو علامه حيخ زلو زلو تمنسيون حلو خلالو انا وفي جيغا يبلون يبلن هي جيغا قدن كله اي سبي وا انتم زوات فطار دي فوفي كم فطار غير كامراي 4 ساعات بقى نسو خم بدلنيا غير كم صانه زي غلغن انا ايقبلني جيجا خلوا غلي خنقف الله صقم يبلون نقيفك تصدو نقدمي دامر نقيفك انت تحت داون غير كم دربا يكون سلازي عقمو غبرالو نحنا عقمنا نغبر كاب 14 ساعات نسو سيرنا نسو خمس غيرو غزبو سيدو اوش تزارو مچ خم زراب
مزخر يكون قد أكيد كامس بعد إير مسفير كون كام قال سمهرام قال زي ولا عندي واقع يخفلكم من بر ولا عند ترجم يقولون دخينكم ترام غرفات كله زمان سي أب جرمن تاعت يمول هما كان ديسكاس تقبروا وفي كم زيرو قال ملا قلتكم أنا زوجي بقى أنا ما الحاجة سلطنة تنكفنا ويوش تنكفنا لكم زغرهم بضحكم تبع متكلاو ندخلون سجام يقولون سب متكل كله والله حسيخات سألينكا قال جن نو واي نمعلها لعلة متلقى هيدا حاسم مالت سلازي وفي كم زي جبرني تمنا أسي كتصلم ويلو مهم بزبل رئيته يزلو وفينا وعلو زي ملو سؤال تخوين مسخان دي زي مش يزلو تخوين ملس زي هبكا يلوم زي موجت وخا له مالتيو كله تزربات حق ايو نحردا نسون بتماساسالي كزارب دلي وي كا حسابو خغلص دليس مسلطن اندي زوعل سلازي سلطنون نزا نغر زيا تخوين كا ملسي كبكا زي تحطو حتتو نساتهم كات إلومنا إلوم يمزارب زلو كلتي اندي ان كصريا ينشو رديخان خاب إرتراونتهم ترديخان نلعل سينا تقراونتهم كان صبارقو زلو بياب زبرقين حمد الله زيهم كما قال استنا يكونون بلا 15 ترديخاني من قد ترخيبالو مصلو ايتخونا حجاب امريكا اخيبالو ترديخان ابيوز ولدتنا تقراي باندير حيزون صاو اب تدارش اب اتلانتا اندي اختغبر ترديخان تبايل زلو ابات ودامو اب اتلانتا سينا تقراي بانديرا تقول بيون صح حدث كاداسي انت خم تغير سري عينا انا قال سنه ترديخاني ارتراونيان توديا مالينا إرترا بانديرا ترديخاني نا إرترا أرماجيرنا نا يبوتنا أرماجيرنا عن كحزلنا إمبري سأقولنا تقولنا بيش بانديرا حزنا المرسلنا أبزي أنا أتناق على السخاب لك الله أبزي أنا أتناق على السي أبزي أنا أتلانتا تجبرك بيش بانديرا حز كامزع شعوم توفيدكم مسوات دعان شعو بقى الكاي تفكر لنا مالتيو يفكر يزلو يفكر لكم الله بيش بانديرا حزكم كي تموصيكم ينغركم اللهو يوقعكم اللهو يبلكم الله اندحر كيدكم ناي علخاتكم انا ولا زنغركم بيش بانديرا حزكم ابناي برجيد محمد قالسي زئتو ولا حنت مغنيات يبلكم حق ندحر دا خوين برجيد محمد افتي زلينا زنبر ساعه قالسكم لنايكم حجي خا صبوقنا زلنا تحبرتناتي مكبرنا سلاميو نعخاتكم ግን ዕንቅፋት ዝኾነኩም ነገር ወይ ካልኦት ሰባት ኣኻትኩም ዘለዎም ርእይቶና መለኻኸታን ዝባላሽወልን ዝውድእ ዝሓምቀሉን ነገር ኣይትግበሩ በቃ ችግር የብሉን ንሕና ከዓ ከም ተቃለስቲ ተረዲናልኩም ኣለና ኢና ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ደጋጊመ ንሰዓብቲ ሃይማኖት እስልምና تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك وعيد ما رمضان كريم اللي هو موداتو مالتيو انكم ابصحكم بعد عيد الفطر رحس بعد كغبر لكم زمن ررهو نخلو ودسب نخلاهم كالوت زلهم صعبتي دما زمحصنكم رئيتو سبسكرايب ገለ ዝብል ነገራት ክትገብሩ እዩ ቻው ደህና ቀኒውታ ሉዋም ቅነ good light دحنا حضرت حواتي ما نستوي